سلام دوستان، امروز درباره موضوع صورت نسبی چهار مثال حل خواهیم کرد. خب مثال یکم: دو پاییز با پیشواز یکدیگر با سرعت 36 کیلومتر ساعت و 54 کیلومتر ساعت حرکت میکنند. مسافری در پاییز یکم نشسته مشاهده کرد که پاییز دوم از نزد وی در مدت 6 ثانیه گذشته رفت. دروازه پاییز دوم را یابید. خب فرض کردیم که این پاییز یک این پاییز دو، یعنی در اینجا اگر رقم گذاری کنیم، خب فرض کنیم این پاییز یک، این پاییز دو باشد. سرعت این پاییز 36 کیلومتر ساعت و این را همچون وی یک میگیم و این وی دو 54 کیلومتر ساعت. خب نکنم چیکار میکنیم؟ در اینجا سرعت نسبی را استفاده میبریم. خب نکنم یک چیز بسیار مهم است در اینجا باید قید کرد که فرض کنیم دو پاییز داریم. نکن مشاهده چی فرض کنیم در اینجا قرار دارد. در اینجا قرار دارد. خب نکنم این پاییز از نزد این مشاهده میگذرد. وقتی که ما سرعت این پاییز رو چند میکنیم، یعنی ما مشاهده در داخل این پاییز هستیم. پس اگر در خاطر داشته باشه وقتی که جسم ها مقابل دیگر حرکت میکنن، پس مشاهده میبیند که این جسم یعنی پاییز دو خیلی تیز حرکت میکند. با کدام سرعت حرکت میکند؟ با سرعت نسبی 2/1، یعنی 2/1 معناش که سرعت نسبی این پاییز نسبت به مشاهده که در داخل پاییز یک است، یعنی 2/1 برابر. وقتی که آنها مقابل یکدیگر حرکت میکنند پس سرعت آنها جمع پیدا میشود. خب این سرعت است که مشاهده چند میکند. این سرعت است که یعنی مشاهده ما در داخل پاییز یک است. خب این پاییز وقتی که یعنی آنها به نزدیکی یکدیگر حرکت میکنند، خب فرض کنیم سر کرده از اینجا میگوییم دروازه پاییز باشد، مشاهده چند میکند، یعنی وقت رو سر میده، یعنی حساب میکند که آنها هنگامی در یک خط راست قرار داشتن سر میکند. پس از چقدر وقت پاییز پر را میگذرد، یعنی که این مشاهده مسافه را میبیند که هر یک نقطه پاییز فرض کنیم این نقطه را بینیم، این نقطه یعنی سرشوی پاییز رو بینیم، این باید چنان مسافه رو طی کرد که پاییز از پیش مشاهده پورا گذارد. یعنی این نقطه پیش میرود باید مسافه درازی پاییز رو طی کند که تا که پاییز پورا از نزد مشاهده گذارد. پس اینجا میشد سرشوی این پاییز در اینجا میشد. پس در این حالت پاییز پورا میگذارد و مشاهده میبیند که وقت چقدر گذاشته است؟ 6 ثانیه گذاشته است. خب اکنون درازی پاییز رو ما اگر L گیریم، یعنی که این پاییز باید نسبت مشاهده اینقدر مسافه را طی کند. درست؟ پس از روی فرم مسافه L برابر است با V ضرب T، یا اینکه S برابر است با V ضرب T. در این حالت مسافه گرفتیم درازی پاییز است، از این لحاظ L میگیریم که اینجا L است درازی پاییز. خب اینجا وی کدام وی رو میگیریم؟ سرعت نسبی، یعنی سرعتی که مشاهده چند میکنه. درست؟ یعنی 2/1 میشه. پس رقم ها رو در اینجا گذاشته حساب میکنیم، یعنی L میشه برابری V21 و چند برابر است؟ V21. خب 36/54 در اینجا ما 36/54 گذاشته نمیتوانیم. چرا؟ چون که وقت در ثانیه با ثانیه داده شده است و سرعت ها باشد با کیلومتر تقسیم ساعت. پس باید ما 36 کیلومتر ساعت را با متر تقسیم ثانیه گذاریم. خب این رو می نویسیم 36 نکنه اینجا کیلومتر رو با متر می گذاریم. 1 کیلومتر
میدونیم که 1000 متر است تقسیم خب 1 ساعت 3600 ثانیه است، یعنی 1 ساعت 60 دقیقه 1 دقیقه 60 ثانیه 6600 میشه. پس وقتی که این رو حساب میکنیم میشه 10 متر تقسیم ثانیه. خب نکن صورت دیگر 54 کیلومتر تقسیم ساعت، یعنی کوتاه کرده گویم اگر کیلومتر ساعت رو باید با 3.3 تقسیم کنیم و متر تقسیم ثانیه 15 متر تقسیم ثانیه. خب اکنون در اینجا ما میتونیم بذاریم سرعت ها رو، یعنی L برابر می شود و 10 متر تقسیم ثانیه جمع 15 جمع شد متر تقسیم ثانیه ضربی وقت 6 ثانیه 6 ثانیه. خب از اینجا L برابر می شود با 150. خب 150 چی؟ باید چی نکنش را بگیم ثانیه به ثانیه اختصار شد، پس میماند متر 150 متر. خب این است درجه پایست. مسئله دو اتومبیل که مسافت بینشان 900 متر است و پیشواز یکدیگر حرکت میکنند. مسافری در اتومبیل یکم نشسته مشاهده کرد که اتومبیل دوم از نزد وی در مدت 6 ثانیه گذشته رفت. اگر سرعت اتومبیل یکم 188 کیلومتر تقسیم ساعت باشد، سرعت اتومبیل دوم را یابید. خب فرض کردیم که این اتومبیل یکم باشد و یک می شود 288 کیلومتر تقسیم ساعت. خب سرعت اتومبیل دوم را V2 اشاره میکنیم و نمیدونیم چقدر است. خب اکنون ما این مسافه را میدونیم، مسافه بین این دو اتومبیل برابر است با 900 متر. خب این مسافه را آنها در چقدر وقت طی میکنند؟ در 6 ثانیه وقت طی میکنند. پس اگر ما سرعت یعنی فرض کردیم سرعت اتومبیل دوم رو نسبت به اتومبیل یکم حساب کنیم، پس این معنی آن را دارد که در اینجا مشاهده چی فرض کردیم راننده مشاهده چی میبیند که سرعت این اتومبیل V2 نیست بلکه V2 جمع V1 است، درست؟ چون که آنها مقابل یکدیگر حرکت کردن شدند. خب پس سرعت اتومبیل دوم نسبت به یکم باز می شود V2 جمع V1 یا V1 جمع V2. خب اکنون این مسافه را وقتی که ما سرعت نسبی میگیریم، سرعت یک جسم را نسبت به جسم دیگر میگیریم، پس جسم دیگر یعنی در اینجا اتومبیل یک در اینجا در حالت آرامی قرار میگیرد و بعدا این جسم گویا که با این صورت حرکت میکنه. پس این جسم را آرام میگیریم و اکنون این ماشین اتومبیل دو این مسافه را طی میکند با کدام صورت؟ با صورت V2 یک. پس مسافه که طی میکند این را اگر S گیریم، خب پس S میشد برابر است با V2 یک ضربه وقتی سر شده. خب اگر از اینجا صورت V2 یک رو در اینجا بذاریم، پس معلوم میشد که S برابر میشد با چه؟ V1 جمع V2 ضربه T. خب اکنون از اینجا V1 جمع V2 رو یابیم اگر هر دو طرف را به T تقسیم میکنیم، پس در طرف راست میماند V1 جمع V2 یعنی T با T اختصار میشد. پس حاصل میکنیم V1 جمع V2 برابر است با S تقسیم T. سبب اینکه ما میخوایم V2 رو یابیم، پس V1 رو به طرف راست میکشونیم. پس می شود که V2 برابر است با S تقسیم T مینویسی V1. خب این است برای حساب کردن فرمی که ما استفاده می‌بریم. خب یعنی V2 برابر است با S، یعنی که S چند است؟ S 900 متر
тақсими вақт 6 сония. 6 сония. минуси V1. Ман акнун V1 бо чӣ дода шудааст? Бо километр тақсими соат. Яъне мо бояд инро аллакай донем. Чӣ гуна мегузорнем километр соатро ба метр тақсими сония. Яъне тақсими 3/6 мекунем. Пас маълум мешавад ки ин 80 метр тақсими сония аст. Пас дар ин ҷо мегузорем 80 метр тақсими сония. хоб 900 тақсими 6 ин мешавад 150. Пас 150 минуси 80 мешавад ки 70 метр тақсими сония. Пас суръати автомобили дуюм ин 70 метр тақсими сония аст. ё ин ки бо километри соат агар гардонем, яъне зарби 3/6 мекунем. 70 зарби 3/6 мешавад 252 километр тақсими соат. хоб ин буд якум роҳ. Метавонем бо дигар роҳ низ ҳал кунем ин мисолро. Фарз кардем ки суръати нисбии истифода намебарем. Фарз кардем автомобили якум масофаи ягон S1-ро тай мекунад ва автомобили дуюм бошад ягон масофаи S2-ро тай мекунад. Пас масофае ки онҳо дар якҷоягӣ тай мекунанд S1 ҷамъи S2 аст. Ин масофаи байни онҳо аст. Дуруст? S. Пас S1 чӣ аст? S1 ин масофае ки ин автомобил тай мекунад. Ин V1 зарби T. яъне онҳо дар як вақт ҳаракат мекунанд. Пас вақт барои ҳардуяшон якхела мешавад. Пас S2 мешавад V2 зарби T. яъне ин ду формуларо дар ин ҷо гузорем агар ҳосил мекунем S баробар аст ба V1 зарби T ҷамъи V2 зарби T. Пас T дар ҳар ду яъне инҷо T дорем. Tро боинас қавс мегирем. Пас ҳосил мекунем V1 ҷамъи V2 зарби T ки айнан якхел аст бо ин формула. хоб ин аст роҳи дигар. хоб акнун мегузарем ба мисоли 3. қайиқ дар системае бо об алоқаманд нисбат ба ҷараёни об перпендикуляр бо суръати 4 метр тақсими сония шино мекунад. агар бари дарё 800 метр ба суръати ҷараёни об 1 метр тақсими сония бошад, қайиқ ба самти ҷараёни об чанд метр дур меравад. яъне ки фарз кардем ки дар ин ҷо мо соҳили дарё бошад. хоб ин соҳили дарё бошад. яъне ҷараёни об фарз кардем ба поён равонааст. ҷараёни об яъне об дар ин ҷо ҳаракат мекунад, яъне равон аст бо суръати об бо суръати 1 метр тақсими сония ба поён ҳаракат мекунад ба тарафи рост. фарз кардем. Акнун мо дорем қайиқ. хоб фарз кардем дар ин ҷо мо қайиқ дорем. ҷисми қайиқ. хоб ин қайиқ мехоҳад ки ба тарафи дигар ба соҳили дигар шино кунад. хоб акнун суръати қайиқ нисбати об 4 метр тақсими сония аст. яъне ки вақте ки мо дар об бошем, суръати қайиқро мебинем ки 4 метр сония аст ва ҳамавақт перпендикуляр аст. яъне қайиқ ҳамавақт нӯгаш нисбати об перпендикуляр мемонад. яъне ки суръати ин қайиқ нисбати об ин ба ин самт ҳамавақт равон аст. қайиқ бием. лекин аз рӯи таҷриба фарз кардем агар мо чунин ҳаракат кунем, яъне қайиқ нисбати об рост ва об поён ҳаракат мекунад ва медонем ки аз рӯи таҷриба об моро чикор мекунад? Камтар поён мебарад. Дуруст? яъне дар натиҷа мо ба ин нуқта намерасему ба ягон нуқтаи дигар мерасем. Дуруст? ба ин ҷо мерасем. инҷо А бием, нуқта инҷаро Б бием. ҷа нуқтаи саршавӣ О. яъне ки ба ин нуқта оварда моро мерасонад. пас мо метавонем инро бо чунин ишора кунем ин масофаро.
خب انا اکنون سوال اگر بری دریا 800 متر باشد یعنی این مسافت 800 متر باشد بری دریا خب قایق به سمت جریان چقدر متر دور می رود یعنی که سوال میخواد این مسافه رو ما یابیم فرض کنیم این مسافه رو اس گیریم این مسافه رو یابیم خب انا اکنون چیکار میکنیم خب استفاده میبریم از صورت نسبی و تریگونومتری خب این اس رو ما چگونه میابیم این اس رو ما از روی تئورم پیثاگور میتونیم استفاده بریم خب چگونه استفاده میبریم بیایم که در اینجا جمعی وکتور ها رو استفاده میبریم خب وکتوری یعنی صورت آب به این طرف روان است آب خب وکتوری صورت قایق نسبتی آب با بالا روان است درست این طرف قایق خب پس سرعت نتیجوی یعنی سرعت قایق نسبت به مشاهده‌چی که در ساحل نشسته است چقدر می شود یعنی فرض کنیم در اینجا مشاهده‌چی است در ساحل می بیند که قایق با سرعت یگان و حرکت می کند و سرعت این قایق می شود به این طرف روانه یعنی می شود این صورت قایق نسبتی مشاهده‌چی بیایید این را همچون بگیریم خب آن اکنون در نتیجه چی حاصل می شود در اینجا یعنی که وکتور این آب وکتور قایق جمع می شود صورت قایق نسبت به مشاهده‌چی می شود پس چگونه جمع میکنیم نوعی یعنی نقطه سرشبیه این وکتور رو با اینجا میبریم با نوع وکتور میرسونیم و حاصل میکنیم چنین وکتور خب صورت قایق نسبت آب و قایق صورت آب لیکن صورت جریان خب می شود سرعت قایق نسبت به مشاهده‌چی که در ساحل است می شود این سرعت و پس از سبب آنکه در شرط مسافت است سرعت قایق نسبت به آب پرپندیکولار است پس این کنج پرپندیکولار است پس ما میتوانیم یافته این طرفی سه کنجه را یعنی برو قیمت این بزرگی برو خب یعنی از روی تئورم پیثاگور استفاده برده حساب میکنیم که و در کوادرات از اینجا معلوم میشه که و در کوادرات خب برابر میشود به چی با و قایق در کوادرات جمع و آب در کوادرات اگر قیمت بزرگی را بذاریم پس حاصل میشه و در کوادرات برابر و قایق 4 یعنی 16 جمع و آب 1 در کوادرات یعنی 1 پس و آب میشد ریشه 17 متر تقسیم ثانیه خب ریشه 17 متر تقسیم ثانیه این میشود تقریبا پس این میشود یعنی و تقریبا برابر میشود و 412 متر تقسیم ثانیه یعنی سرعت قایق نسبت ساحل خب آن اکنون مسئله میخواهد که S را بگیریم درست از اینجا سکنجه های مانند حاصل میکنیم سکنجه های مانند کدام های هست یعنی این طرف سکنجه یعنی اینجا را فرض کنیم که د گیریم برای دره را د گیریم این طرف S و این طرف میشد از روی هیپوتنوزا ببینیم که باز ما این سکنجه رو میتونیم از این با سرعت ها چاپ کنیم سازیم درست یعنی سکنجه چون این سکنجه حاصل میشود یعنی این دو سکنجه های مانند هستند
секунҷаҳои монанд ки бошанд, пас бояд инҷо ин нуқтаро фарз кунем, ишорат кунем бо ҳарфи се, фарз кунем ин нуқта ва ин нуқтаро бошад бо ҳарфи д ишорат кунем. Пас секунҷаҳои о, а, б ва секунҷаи о, а, б ва секунҷаи о, се, д, о, се, д монанданд. Аз рӯи геометрия вақте ки ду секунҷаҳо монанд бошанд, пас таносуби тарафҳои ин секунҷа низ баробар мешаванд. Яъне ки ин тарафи секунҷа гирем ОС тақсими ин тарафи секунҷа СД баробар мешавад ба ҳамон тарафи секунҷаи калонтар, яъне ОА тақсими АБ. хоб, анакун ОС-ро мо метавонем бо суръати V-и қайиқ иваз кунем, чунки ин тарафи секунҷа низ, яъне ОС метавонад V-и қайиқ бошад. Дуруст, яъне баробар аст. Ин самт, ин тараф метавонад вектори қайиқ аст, суръати қайиқ аст. Пас аз инҷо иваз мекунем ОС-ро бо V-и қайиқ тақсими СД-ро бошад бо V-и об баробар аст, яъне ОА ин тараф бари дарё Д тақсими АБ яъне С. Пас аз инҷо S-ро ёбем, агар узвҳои муқобилро зарб мезанем, пас S мешавад баробар аст ба V-и об зарби бари дарё тақсими V-и қайиқ. Пас дар инҷо қимати бузургии S-ро меёбем. хоб, V-и об 1 метр тақсими сония зарби бари дарё 800 метр тақсими суръати қайиқ нисбати об 4 метр тақсими сония. хоб, 4 метр тақсими сония бошад. Пас аз инҷо 800 тақсими 4 мешавад 200, яъне 200 метр тақсими сония ба метр тақсими сония меравад, мемонад метр, яъне 200 метр. Пас S баробар аст ба 200 метр, яъне ки ҷараёни об қайиқро 200 метр ба поён мебарад. хоб, ин аст ҷавоби масъала. хоб, анакун мегзарем ба масъалаи рақами 4. қайиқи мотordори суръата 6 метр тақсими сония дар системаи сайрсоҳи бо об алоқаманд бояд бо роҳи кӯтоҳтарин аз дарё гузарад. хоб, агар суръати ҷараёни дарё 2 метр тақсими сония бошад, қайиқ нисбат ба соҳил бояд ба кадом самт ҳаракат кунад? Ин камтар мушкилтар аст нисбат ба мисоли пештара, чунки дар инҷо мо бояд як ҳодисаи физикиро ба назар гирем. Кадом ҳодиса мефаҳмода мегузарем. хоб, биёед боз ҳамон дарёро кашем, яъне соҳил ва ҷараёни об ба поён фарз кунем. яъне шарт нест ҳама вақт поён бошад, метавонад самти муқобил шавад. Пас ҳама чизро иваз мекунем. аз рӯи одат поён мегирем об. хоб, анакунун қайиқи мотordори суръати 6 дар системаи сайрсоҳи бо об алоқаманд. Ин чизҳо бисёр муҳим ҳастанд дӯстон, яъне мо бояд ин чизҳоро фаҳмем. Яъне системаи сайрсоҳи бо об алоқаманд маънояш он ки мо дар об шино мекунем ва мебинем ки қайиқ бо суръати 6 метр тақсими сония ҳаракат мекунад. ин суръате нест ки мо аз мушоҳидачӣ дар инҷо дар соҳил бинадӯ 6 метр тақсими сония не, балки ин суръатест ки мо дар дохили об ҳастем, яъне мо дар худамон шино мекунем, яъне бо ҷараёни об меравем ва суръати қайиқро чен мекунем. Ин аст 6 метр тақсими сония. Вақте ки мо дар соҳил ҳастем ва мехоҳем суръати
کشتی رو قایق رو چین کنیم، پس این 6 متر تقسیم ثانیه نمیشه، دیگه میشه. خب حالا اکنون بیایید فرض کنیم که این قایق ماست. خب اول گفتیم که یک حادثه بسیار مهم است که در اینجا ما باید در نظر گیریم. این کدام حادثه است؟ این حادثه این جریان آب، یعنی که وقتی که اگر کشتی نسبت آب سرعتش همه وقت پرپندیکولار باقی ماند، این گونه حرکت کند، پس جریان آب کشتی را چکار میکند؟ با پایان میبرد، درست؟ با چنین مسافه میبرد، یعنی نسبت این نقطه اولا به یکون مسافه اس میرود. لیکن سوال چی میخواد؟ باید با راه کوتاه‌ترین از دریا گذرد. یعنی راه کوتاه‌ترین کجاست؟ راه کوتاه‌ترین انمین راست، خطی راست است. خطی انمین راست میشود راه کوتاه‌ترین. لیکن وقتی که کشتی سرعتش یعنی نسبت آب راست اگر حرکت کند، پس از سببی که جریان آب پایان حرکت میکند، کشتی را پایان میبرد، یعنی میشود این مسافه کوتاه‌ترین نمیشد. پس برای این مسافه را طی کردن، کشتی باید سرعتش را راست نیو باید چکار کند؟ کشتی باید وکتور سرعت خود را کمتر تحت کنج باید قرار دهد. پس وقتی که کمتر مقابل جریان حرکت میکند، پس در نتیجه از سبب اینکه جریان پایین حرکت میکند، کشتی میتواند راست مسافه را طی کند. خب آن اکنون خط میکشیم اینجا. خب نکن با این طرف باید حرکت کند، این میشد سرعت قایق نسبت به ساحل و خب آن اکنون چی را میابیم ما؟ باید با کدام سمت حرکت کند؟ باید با کدام سمت حرکت کند؟ اینجا می نشان میدیم کنج الفا. پس کدام این است کنج الفا. پس میشود ما از اینجا معلوم میشد که ما باید کنج الفا را نشان دهیم. خب آن اکنون کنج الفا را چگونه میابیم؟ خب نکن میدانیم که سرعت جریان به این طرف روان است، به آب به این روان است و سرعت کشتی نسبت جریان به این روان است و در نتیجه مشاهده چیزی که در اینجا میشند میبیند که قایق این گونه حرکت میکند به این طرف، درست؟ وی قایق، اگر این وی قایق نسبت آب باشد، این سرعت قایق نسبت مشاهده چی؟ پس ما باید این وی را نیز یابیم، میتونیم این سرعت را نیز یابیم. خب آن اکنون این میبینیم که سه‌کنجه راست‌کنجه است. در این حالت هیپوتنوز سرعت قایق نسبت جریان یعنی 6 متر تقسیم ثانیه، این طرف سرعت جریان، این باشد سرعت قایق نسبت به ساحل. خب میتونیم این سرعت را یابیم، همچون ما یعنی سوال این را نمیخواد، لیکن ما میتونیم که این را یابیم. خب چگونه میابیم؟ از روی تئورم پیثاگور باید این سه‌کنجه را از سر نقل کشیم، یعنی این از سرعت خب این است سرعت قایق نسبت ساحل. خب این است سرعت جریان آب. خب این است سرعت قایق نسبت ساحل و این می شود سرعت قایق نسبت آب، درست؟ خب اون که این سه‌کنجه راست‌کنجه است، از روی تئورم پیثاگور استفاده میبریم و حساب میکنیم که از روی تئورم پیثاگور
یعنی کتت و آب یعنی صورت جریان و صورت قیف نسبت ساحل اینها کتت وان هیپوتنوزا باشن صورت قیف نسبت آب. خب صورت قیف نسبت آب در کوادرات هیپوتنوزا در کوادرات برابر است با کوادرات و سوم کوادرات های این طرف ها و در کوادرات جمع وی آب در کوادرات. خب از اینجا وی کوادرات یابیم اگر حاصل میکنه وی در کوادرات وی قیق در کوادرات مینوسی وی آب در کوادرات. پس قیمت های بزرگی رو بذاریم اگر حاصل میکنیم و در کوادرات برابر است با و قیق 4 در کوادرات صورت یعنی 6 در کوادرات میشد 36 مینوس 2 در کوادرات 4. خب این میشد برابر با 32. خب یعنی که و میشد 32 متر تقسیم ثانیه. خب اکنون دوام میدهیم. این کنج رو گفتیم کنج الفا است. کنج الفا. پس ما میتونیم که کنج الفا رو یابیم. خب در اینجا میتونیم ما از قاعده تانگنس سینوس و کوسینوس استفاده بریم. خب بیایید از قاعده سینوس استفاده بریم. فرق ندارد سینوس کوسینوس تانگنس و تانگنس کدامش باشد فرق ندارد. سینوس الفا برابر سینوس الفا یعنی این سه کنجه رو میبینیم. قاعده سینوس چی بود؟ کتت مقابل کنج خوابیده یعنی الفا. در اینجا الفا کنج ما میگیریم الفا است. مقابل الفا کدام کتت خوابیده است؟ وی آب. خب وی آب تقسیم هیپوتنوزا وی قیق. پس در اینجا قیمت این بزرگی رو بذاریم اگر صورت آب 2 متر تقسیم ثانیه و صورت قیق باشد 6 متر تقسیم ثانیه. پس این برابر میشد با 1 تقسیم 3. پس سینوس الفا برابر است با 1 تقسیم 3 یا اینکه الفا برابر است با آرک سینوس 1 تقسیم 3. اونجا اصلا خورده نشو میگیریم. خب از روی کالکولاتر اگر حساب کرده برایم آرک سینوس 1 تقسیم 3 از روی جدول تریگونومتری میتونیم گفته که این میشود 19 از 19 و از 5 گرادوس. یعنی که 19 از 5 گرادوس باید کشتی یعنی که قیق سرعتش رو یعنی در اول باید چنین حرکت کند نسبت جریان درست نسبت با این خط راست. خب اگر نسبت به ساحل بیم اگر خب میتونیم که بیم 19 از 5 گرادوس میتونیم گفتن نسبت شمال.